اور اساں جتنا وی محنت کریسوں تھوڑی ہے، کوئی وی کم ہووے محنت تھیندی ہے۔ اور جیڑھے وݙے وݙے یوٹیوبر ہن، او آہدن کہ کم از کم تساں یوٹیوب تے نا گھٹو گھٹ 4، 5 سال کم دل کھول تے کرݨے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، میں ہاں ڈاکٹر محمد عباس، تساں ݙیہدے پئے کے ٹی وی نیوز۔ اڄ ساݙے ٻہوں ہی پیارے دوست، اچھے، بہت ہی اچھے ولاگر، ساݙے امجد پاکستانی تہاݙے سامݨے ہن۔ انہیں کوں اساں دل دے اتھاہ گہرائیں نال سئیں خوش آمدید آکھیسوں، امجد پاکستانی۔ تے اڄ سئیں ساݙے کنے ساݙی خوش قسمتی ہے کہ اڄ ساݙی فرسٹ ملاقات ہے کہ انہیں دے تساں ٻہوں پیارے پیارے ولاگ ݙیکھدے ہوسو اور اے اپݨے جنوبی پنجاب دے خطے کوں اجاگر کریندے پن تے انہیں دی کمال محنت ہے۔ تے اڄ اساں، السلام علیکم امجد بھائی۔ وعلیکم السلام سر، کیا حال ہے؟ کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہے وے؟ سب توں زیادہ تہاݙی محبت دا شکریہ ادا کرنا کہ اتنا سب محبت ݙتے وے، سپورٹ کیتے، ماشاءاللہ اساں تہاݙے کول آئے سے اور اساں ہکے علاقے دے رہݨ والے ہیں ماشاءاللہ، اور بہت ہی اچھا لڳے کہ تساں وی کم کریندے پئے وے اور پاکستان دے ہسٹوریکل ٻہوں اچھے اچھے چیزاں لوکاں کوں ݙکھیندے وے۔ ساکوں وی سئیں تقریباً 2، 2.5 سال تھی ڳئن اساں ولاگنگ دے کم کریندے پئے ہیں، لیکن ٹائم ٻہوں زیادہ لڳدے یوٹیوب تے، جتنا وی ٹائم ݙیسو تھوڑا ہے، کیونکہ شروع شروع دے وچ ایݙے کنوں کہ اساں کیمرے دے اڳوں آندے وی کائنا ہاسے، ساکوں پتہ کائنا ہئی کہ جݨو ولاگ کیویں بݨدے اور ݙر لڳدا، اجک تھیندی۔ الحمدللہ ہݨ اساں پبلک دے وچ وی ایزی تھی تے ولاگ وغیرہ بݨا گھندے ہیں، اور اساں جتنا وی محنت کریسوں تھوڑی ہے، کوئی وی کم ہووے محنت تھیندی ہے۔ اور جیڑھے وݙے وݙے یوٹیوبر ہن، او آہدن کہ کم از کم تساں یوٹیوب تے نا گھٹو گھٹ 4، 5 سال کم دل کھول تے کرݨے، بھاویں وائرل تھیو تے بھاویں نہ تھیو، کیونکہ یار فرسٹ دے وچ نا انسان کوں اے پتہ کائنی انہاں ولاگ کیویں بݨاوݨے، کیا ٻولݨے، کیا نہیں ٻولݨا۔ اور سب توں وݙی ڳالھ اے ہے کہ جے پبلک دے وچ نا بندے کوں ݙر لڳدے، اے آہستہ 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 ختم تھیندے جوں جوں اور تجربہ وی ودھدے پیا۔ اور ماشاءاللہ اے لوکاں دی سپورٹ ہے، محبت ہے کہ ساکوں پیار ݙیندے اور اساں محنت کریندے ہیں اور اچھے اچھے ولاگ اور پاکستان دے اساں جیڑھے سٹی ہن انہاں کوں وی وزٹ کریندے ہیں اور جیڑھے مشہور چیزاں ہن او وی لوکاں کوں ݙکھیندے ہیں۔ اور سب توں وݙی ڳالھ ہے کہ لوکاں دی محبت ہے، ساکوں لوک ہی اتے گھن تے ویسن۔ جی۔ اچھا امجد بھائی، اے ݙسو کہ کݙاہیں مایوسی وی تھئی ہے یوٹیوب چینل دے سلسلے، کݙاہیں مایوسی وی تھئی ہے؟ جی ہاں سئیں، اساں ݙیہدے ہیں کہ جیڑھے پاکستان دے یوٹیوبر ہن، جیویں ویلا منڈا تھی ڳیا، ٻہوں اچھے اچھے ہن، ماشاءاللہ جلدی وائرل تھی ڳئے اور ٻہوں اچھا پیسہ کماندے پئے ہن۔ اساں کیونکہ غریب، مطلب نارمل ساݙی کنڈیشن، اتنا امیر وی کائنی سے، لیکن ہیں وجہ توں دل آہدے کہ اساں 2 سال تھی ڳئے، حالے تک 1 روپیہ وی کائنی ملیا اور گروتھ وی نہیں تھیندی پئی۔ لیکن جیڑھے وݙے وݙے یوٹیوبر ہن، انہاں نے خود وی آکھے کہ اساں وی گھٹو گھٹ 5 سال محنت کیتی ہے یوٹیوب تے، ٹائم لڳدے۔ ہیں وجہ توں ساکوں تاں پتہ کائنی کہ انہاں دی کتنا محنت، اساں اے ݙیکھدے کھڑے کہ او پیسہ کماندے پئے ہن، امیر ہن، لیکن ساکوں محنت دا انہاں دا پتہ کائنی جو کتنا محنت ہے۔ اس وجہ توں محنت کریندے پئے ہیں، انشاءاللہ جیڑھی ساݙی محنت ہے، اللہ پاک ضرور محنت دا صلہ ݙیندے۔ اچھا امجد بھائی، اے ݙسو کہ اپݨے ݙیکھݨ والے ویور وی ہن، اپݨے ٻئے بھرا وی چھوٹے چھوٹے یوٹیوب چینل بݨائی کھڑے ہن۔ جی، جی۔ تے انہیں کوں ایں سلسلے کیا کوئی ٹپ ݙسو اچھے اچھے، تے ایں سلسلے تساں کیا آکھݨ چاہسو کہ اپݨی، یعنی کہ کوئی کیا میسج ݙیوݨ چاہسو اپݨے ویور کوں وی، تے او جیڑھے چھوٹے چھوٹے چینل ساݙے، ماشاءاللہ ساݙے بھرا نویں، ہاں، نویں جیڑھے کہ کم۔ سب توں وݙی ڳالھ اے کہ کوئی وی کیٹیگری، جے ہک اساں یوٹیوب تے کم کریندے پئے ہیں، اگر تساں دوستو کوئی وی کیٹیگری دے وچ کم کریندے پئے وے، اوندے وچ محنت کرو۔ جی۔ کوئی وی، بے شک ہوٹل لائن ہے، کوئی تساں بزنس کریندے وے، کاروبار کریندے وے، گھٹو گھٹ کوئی وی تہاݙا بزنس ہے، کوئی کاروبار ہے، گھٹو گھٹ 3 سال تساں کم کرو، انہیں بعد تہاکوں پتہ لڳے کہ کم کیا ہوندے۔ اگر ہک مثال ہے، اساں اڄ کم سٹارٹ کیتے، ہک مہینے بعد چھوڑ ݙیوں، ساکوں نہ پتہ کہ نہ اسی کم ہوندا کیا ہے، کیا تھیندے اور کیویں بݨاوݨے، کیا شے۔ یوٹیوب وی ایہا چیز ہے، جے ساکوں ویڈیو بݨاوݨ دا پتہ ہے کہ نہ ہوسی، ویڈیو سٹارٹ کیویں کرݨی، بݨاوݨی کیویں اور تھمب نیل کیویں بݨاوݨے تے کیویں چلسی۔ اے ݙیکھ گھنو کہ 2 سال تھی ڳئے، ساکوں پتہ لڳدے کہ حالی وی اساں کم کشا وی کائنی کرݨ، حالی وی اساں سکھدے پئے ہیں۔ ݙوجھے نمبر تے اگر کوئی وی ساݙا بھرا یوٹیوب تے آندے نواں کم کریندے، گھٹو گھٹ اتنا ذہن بݨا گھنو کہ 5، 6 سال تساں کم کرݨے۔ او تہاݙا قسمت لک ہے، ہر کہیں دا نصیب ہوندے۔ کوئی کوئی ایسے وی ہن قسمت ہوندے شروع دے وچ وی وائرل تھی ویندن، لیکن تہاݙا نصیب ہے، اچھے اچھے ولاگ بݨاؤ، مشہور چاہیدے۔ اے کائنی کہ اساں ہک ݙو ویڈیو بݨاؤں، آکھوں سئیں اساں مشہور تھی ونڄوں، اے نہیں تھی سڳدا۔ لہذا کہ جو وی ساݙے دوست نویں آوݨے پئے چاہندن، دل کھول تے کم کرو، محنت کرو، ہک نہ ہک ݙیہاڑے انشاءاللہ تہاݙی کامیابی دا صلہ ضرور ملسی۔ جی ناظرین، امجد بھائی تو آوݨ والے نویں دوست جیڑھے یوٹیوب چینل بݨے ڳئے، انہیں کوں وی ماشاءاللہ اچھی اچھی انفارمیشن ݙتی ہے۔ تے تمام ویور دا وی شکریہ ادا کرے جیڑھے لوگ امجد بھائی کوں سپورٹ کریندن تے کے ٹی وی نیوز کوں سپورٹ کریندن، انہیں دا میری طرفوں وی شکر، میں وی شکر گزار ہوساں کہ تساں اتنا سپورٹ کریندے وے، امجد عباسی صاحب نال پیار کریندے وے تے کے ٹی وی نیوز نال پیار کریندے وے۔ بہت شکریہ، بہت شکریہ۔